نوں گوازی۔ آل ڈسٹرکٹ کمشنر مکران انجینئر عبدالفتح بنگر یاتگاری فٹبال ٹورنامنٹ ءَ 18 ٹیماں بہر زرتگ۔ ٹورنامنٹ ءِ گڈی گوازی گلشن فٹبال کلب تربت ءُ ینگ بلوچ فٹبال کلب آپسر ءِ نیام ءَ بوتگ۔ گڈی گوازی گلشن کلب ءَ یک گولے ءَ چہ لیب کٹتگ۔ گڈی گوازی ءَ کمشنر مکران ءَ لیبی ٹرافی ءُ داد داتگاں۔ اے درگت ءَ آئی ءَ لیبیاں گوں تران کنان ءَ گوشتگ کہ لیب ءُ گوازی جان سلامتی ءُ چاگرد ءُ راج ءِ واستہ المی ایں۔ داں اے ورنا نشہ ءُ چاگردی سلکاری ءَ چہ رکت کن انت۔ آئی ءَ گوشتگ کہ ورنا لیب ءُ گوازیانی ہمراہ علم ءُ زانت گوں ہمگرنچ بہ بنت، پرچا کہ انوں علم ءُ ٹیکنالوجی ءِ دور ایں۔ انجمن کرکٹ کلب آپسر ءِ چیردستی ءَ کرکٹ اسٹیڈیم تربت ءَ ہدا مرزی کریم دشتی میموریل یوتھ کرکٹ ٹورنامنٹ برجم دارگ بوتگ۔ اے ٹورنامنٹ ءِ تہا 18 یوتھ کرکٹ ٹیماں بہر زرتگ۔ گوستگیں روچ ءَ ساچان سلالہ بازار ءُ شہید تنویر کرکٹ یوتھ کلب شاہی تمپ ءِ نیام ءَ گڈی مقابلہ بوتگ۔ گڈی گوازی ءَ ہاسیں مہمان آپسر ءِ چاگردی راہشون راشد راجہ ءُ کرکٹ ایسوسی ایشن کیچ ءِ صدر عبدالرحیم بلوچ بوتگ۔ اے درگت ءَ ڈسٹرکٹ کرکٹ ایسوسی ایشن ءِ کمک کارمستر شاہ دوست دشتی ءَ گوشتگ کہ تربت ءَ وانگ ءُ زانگ ءِ ہواری ءَ لیب ءُ گوازی ءِ پڑ ءَ ورناہاں دلبڈی کنگ المی ایں۔